خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق، خاران سول سوسائٹی کی نشاندہی اور عوامی شکایت پر صوبائی وزیر خزانہ میر شعیب جان نوشیروانی نے نوٹس لے کر ہنگامی بنیادوں پر ٹرک بھر ادویات خاران بھیج دی ہے۔ خاران سول سوسائٹی کی جانب سے ڈویژنل ہیڈ کوارٹر شیخ زید ہاسپٹل خاران کا تفصیلی دورہ کیا اور ہاسپٹل کے مختلف شعبہ جات کا وزٹ کر کے مسائل کی نشاندہی کی گئی، جن میں اہم مسئلے ادویات کی کمی تھی۔ وزیر خزانہ و معدنیات میر شعیب جان نوشیروانی نے فوری نوٹس لیتے ہوئے لاکھوں روپے کی ادویات شیخ زید ہاسپٹل خاران پہنچا دی۔ ادویات میں لیبارٹری میں استعمال ہونے والے ضروریات کے سامان سمیت مختلف امراض کی ادویات وغیرہ شامل ہیں۔ اس موقع پر سول سوسائٹی کے رہنما ظفر خان راسکوئی، چیئرمین مقبول احمد سالارزئی، حفیظ شہزاد، طفیل نور چنال، پاکستان مسلم لیگ نون کے رہنما میر نصر اللہ ضیاآباد اور اسٹور انچارج حاجی مصطفیٰ نے وائس آف مکران نیوز کے نمائندے سے گفتگو کرتے ہوئے کہا۔ ما شمچان ساری ءَ وتی سول سوسائٹی ءِ سنگتانی شکر گزار اوں کہ آوان ادا ہاسپٹل ءِ حالت زارا را دیست اور آت ادا وزٹ اش کو۔ ہر چیکہ کہ اسپتال ءِ مسئلہ ات آوان دیما آورتنتش۔ تو ہمے مقصد ہم ہمیش ات کہ اسپتال ءِ مسائلان دیما بیارن تاکہ صوبائی وزیر خزانہ میر شعیب نوشیروانی، وزیر صحت اور سیکرٹری صحت یک انچیں قدم بزورن کہ خاران ءِ مخلوق ءَ را، کیونکہ بلڈنگ ماشاءاللہ باز بلائیں، لیکن اگاں کہ ادا سہولت مہ بی، مخلوق بغیر دوائی گشت ءَ برو تو یہ باز یک المیہ ءِ گپے۔ لیکن چونکہ ہمے سول سوسائٹی ءِ سنگتانی ہما کہ یک جدوجہد ات، ہمائی پدا میر شعیب نوشیروانی صاحب ءَ ایکشن زرتگ، آئی زی دوشی یک ٹرک ءِ دوائی دیم داتگ کہ آئی تہا ایمرجنسی ءِ ٹوٹل ہرچی کہ ضرورت انت، دوائی بہ بینت یا بلڈ بیگ بہ بینت، دگہ انچیں لیبارٹری ءِ سامان کہ آ آتگ انت، نون ہما جال بئیگ ءَ انت۔ اور ہما امید کنن کہ انشاءاللہ ہمے وڑا جلد از جلد آپریشن تھیٹر کہ است ہم فعال بیت اور خاران ءِ ہرچی کہ 35 سے 30 مریض کہ انتظار ہم پہ آپریشن خاطرہ آوانی آپریشن ہمیدا بیت۔ ہمے وڑا دومی گائنالوجسٹ کہ است آوانی ہرچی کہ مسئلہ لیبر روم ءَ تو آوانی مسئلہ ہم حل بینت اور خاران ءِ اسپتال ءِ تہا ایشانی ہما ڈلیوری بیت انت اور آوانا دگہ نجی کلینکاں روگ ءِ ضرورت نہ بیت۔ یک باری پدا ما شعیب نوشیروانی صاحب ءِ شکریہ ادا کنن کہ آئی بروقت نوٹس دو اور خاران اسپتال ءِ حالت ءَ بدل کنگ ءِ کوشش۔ ما اپیل کنن کہ 3 ماہ انت ہاسپٹل ءِ بجلی ءِ مسئلہ انت، چہ بجلی نہ بئیگ ءِ وجہ ٹوٹل مشینری خاموش انت اور او ٹی ہم بند انت۔ تو ہرچی کہ جلدی بیت، ہمے بجلی ءِ مسئلہ حل بہ بیت۔ دومی ما شہ صوبائی وزیر خزانہ میر شعیب صاحب ءَ گزارش کنن کہ آ خاران ہاسپٹل ءَ را ہیلتھ کارڈ ءِ سہولت بدنت تاکہ ہر مردم ءِ نام ءَ آئی کارڈ ءِ ذریعہ لکھاں روپی است آئی علاج ءِ خاطر ءَ۔ اگر ڈویژنل ہیڈ کوارٹر ہاسپٹل ہیلتھ کارڈ ءَ رجسٹرڈ بیت تو ادا خاران ءِ مریضانی خاطر ءَ یک باز جوانیں فائدہ مندیں سہولت بیت۔ تو امید کنن کہ جلد از جلد خاران ڈویژنل ہاسپٹل ءَ را ہیلتھ کارڈ ءِ سروس دئیگ بیت۔ مچان سر خاران ءِ صحافیانی، سوشل ایکٹیوسٹانی، سول سوسائٹی ءِ شکریہ ادا کنی کہ آوان یک نوٹس ءَ زو آت اسپتال ءِ وزٹ اش کو، اسپتال ءِ کمی کوتاہیاں اجاگر کرتا۔ اور سوشل میڈیا ءِ تھرو کہ است میر شعیب جان نوشیروانی ءَ سر اش کو، شعیب جان آئی سرا فوری ایکشن زو اور الحمدللہ دوشی یک ٹرک ءِ سامان آتا، مروچی آ ہینڈ اوور بوتا۔ آوانی تہا ضروری ہیں ایمرجنسی ءِ سامان مان ہیں، خصوصاً آوانی تہا بلڈ بیگ انت کہ تلسمیا ءِ مریض ادا زیادہ انت۔ آوانی تہا دگہ ضروری ایمرجنسی ءِ سامان انت، لیبارٹری ءِ سامان انت اور کہ است شوگر والانی سامان بتیش مان انت۔ امید انت کہ انشاءاللہ مزید ہرچی کمی کوتاہی کہ آوان رپورٹ کرتا، انشاءاللہ آوانی سرا جلد از جلد عمل درآمد بیت اور آو کاینت سارا بینت۔ باقی یک چیز من مروچ محسوس کنی کہ آ باز ضروری انت کہ اسپتال انتظامیہ کہ باید اسپتال انتظامیہ ہم وترا ٹائٹ کن، ہرچی کمی کوتاہی بیت ہیں، اگہ یکے غیر حاضر ہیں، آئرا آئی سرا کارروائی بکن، یکے سویپر ہے یا دومی مختلف اسٹاف ہے، تا ہر کجامی کہ کمی بیت ہیں، آ گناہی رعایت ما بیت ہیں۔ اور شعیب جان، انچو کہ ہما وتی کلی کچہری ءِ تہ گوشت کہ بھئی من ہیلتھ ایجوکیشن ایشان سرا کمپرومائز نیست، اور شعیب جان ایشان سرا کمپرومائز نہ کنت کہ پچے انسان ءِ صحت ءِ معاملہ انت اور اودا ایجوکیشن ءِ تہ کہ است آوانی زندگی ءِ سوال انت۔ اور منا امید انت کہ ایم ایس صاحب ایشانی سرا کارروائی کنت، سختی کنت، اسپتال انتظامیہ ءَ بحال کنت اور ہر چی کمی بیت، منا امید انت کہ شعیب جان انشاءاللہ بروقت کارروائی کنت اور ہم برابر کنت۔ باز اسپتال انتظامیہ و خاص کر میر شعیب جان شکریہ ادا کنیں کہ آیان ہمے ہما ریسپانس دات، ہمے ہما شکایت سرا اور یک ٹرک کے دوائی دیم داتا۔ انو ما شکریہ ادا کنیں شعیب جان کہ ششی علاوہ بقایا ہرچی کہ ہمے آدگہ اسپتال معاملہ مسائل بوتگاں، آیان سرا ہم خصوصی توجہ ہمے وڑ کہ دوائی ہم سرا دیگ بو، آیان سرا ہم دیگ بہ بیت۔ انو اے ٹیم تھا پشت کپتا صرف ایم ایس صاحب کہ وتی اسٹاف ہے، یعنی وتی سویپرانے، خاکروپانے، وتی آدگہ ڈاکٹرانے، ایشان ذمہ داری آئی سرا انت کہ باید ایشی سرا توجہ بدنت اور ایشان وتی ڈیوٹی پابند کنت۔ معلوم ہے، لہتے روز ساری ءَ کہ سوشل میڈیا ءِ سنگت آتنت اسپتال ءِ مسئلہ و مسائلانی خاطرہ، تو ہمیشی نسبت ءَ صوبائی وزیر خزانہ میر شعیب جان نوشروانی فوری ایکشنز اور زی بلکن ایم ایس صاحب ءَ ہمودا کوئٹہ لوٹتگ۔ تو آ چیزی مسائل انت، میڈیسن ءِ مست، تو میڈیسن ءِ حوالہ من گوشی تو دوشی یک ٹرک کے میڈیسن، ہما ضروری ہرچی کہ بلڈ بیگ وغیرہ، فنگر یا دگہ ہم چیزیں میڈیسن ات ایمرجنسی، آ تن دوشی سر بوتنت اور ایم ایس ڈاکٹر محبوب صاحب ہمود کوئٹہ انت اور او ٹی اے اور دگہ ہم لازمی دگہ آئٹم ہستنت، آپریشن تھیٹر ءِ، لیبارٹری ءِ یا دگہ ہاسپٹل ءِ دگہ چیز، آ ہم انشاءاللہ یک دو روچا کایاں سر بیاں۔ تو من شہ اسپتال ءِ نیمگا، شہ ڈاکٹر محبوب M S D H Q hospital خاران ءِ نیمگا، سوشل میڈیا ءِ سنگتانی اور میر شعیب جان نوشروانی وزیر خزانہ ءِ شکریہ ادا کنین کہ آئی فوری ایکشن زرت و ہمے سامان، میڈیسن وغیرہ آت خاران ءِ سر۔ اما دوارگ دومی تک شیخ زید اسپتال ءَ سوشل ایکٹیوسٹ ہستن، سفر خان راسکی قیادت ءَ اور نصر اللہ سیافاد ءَ کہ واجہ صوبائی وزیر ءِ نمائندہ موجود انت کہ یار چہ میدان آتک کہ اسپتال ءِ تہ دورہ کو، ما سنگتاں چیزے کمی بیشی است اتک، اما کمی بیشی ان اما ہستن سوشل میڈیا ءِ ذریعہ ہستن تا واجہ صوبائی وزیر جناب میر شعیب جان نوشروانی ءَ دا اور حکام بالا ما سر کرتن۔ مروچی ہمے ہما نوٹس ءِ سرا ہما کہ مشکلات اسپتال ءِ تہ ہمے عوام ءَ را، ہمے مخلوق ءَ را است ات، ہما درپیش مسائل ہما سے سوشل میڈیا ءِ ذریعہ ہستن تا واجہ شعیب جان سر کرتا۔ مروچی شعیب جان گوانڈے مختصر مدت ءَ نوٹس دو، مروچی دوا ہستن، پشتا ہستن، ہمے اسٹور ءِ تہ موجود انت کہ ایمرجنسی طور ءَ آپریشن ءِ اور دیگر ایمرجنسی طور ءَ ہستن، ہمے سامان سر کرتگ انت۔ اور میر شعیب جان ءِ ما مشکور ہم کہ منتوار ہم کہ سوشل ایکٹیوسٹ آنی آواز ءِ خاطرہ، چونکہ ہر چیز معلومات آئی علم ءِ تہ بلکہ نہ بوتا، اما ہمے مسئلہ چست کن، آواز چست کنن، امر ہمے امید شاہی استت کہ اما دورہ کرت کہ وتی براسانی، پسانی، ماسانی، گوارانی دکان اما محسوس کرتن، اسپتال کمی ان اما ہستن اجاگر کرتن۔ اور شعیب جان نوشروانی ءَ اما دوارگ ہمے امید کنن کہ اسپتال ءِ تہ آپریشن تھیٹر ءِ اور سرجن ءِ ہر چیز کمی بیشی ان آیان دور کن۔ سول سوسائٹی سنگت واجہ سفر خان راسکوئی ءِ قیادت ءَ اما آتگن اسپتال ءَ مروچی کہ شہ صوبائی وزیر خزانہ حاجی میر شعیب جان نوشروانی ءِ نیمگا اور شہ ہیلتھ ڈپارٹمنٹ ءِ نیمگا ادا یک ٹرک ءِ دوائی آتا، سر بوتا خاران ہیڈ کوارٹر اسپتال ءَ۔ تو اے دوائی انت، بلڈ بینک انت اور لیبارٹری ءِ سامان انت اور دگہ بازیں دوائی آتا سر بوتا اور بازیں دوائی ایشان تک کمی بیشی ہم ہست ہیں۔ ہم ہمیں ریکویسٹ کناں کہ ہر کجام دوائی ادا ضرورت انت تو ایشانی ہم بھی خاطرہ قدم زورگ بہ بیت، اے دوائی ہم پورا کنگ بہ بنت۔ اور ٹوئیں گپ ادا او ٹی ءِ انت، آپریشن تھیٹر ءِ ادا سامان نیست انت۔ آپریشن تھیٹر ءِ سامان بھی جلد از جلد اسپتال ءَ سر کنگ بہ بنت۔ اور دومی ایش انت کہ اسپتال ءِ صفائی ءِ کہ ہم چونکہ آتاں اولی روچ ءَ سیل کرتاں کہ ادا صفائی نہ ہونے کے برابر ات۔ تو چیز انچیں ذمہ داری است انت کہ آوانا نہ منسٹر کرت کنت، نہ عوام کرت شکاں، اسپتال انتظامیہ ءِ سرا انت۔ اما شہ ایم ایس ءَ ہمیں گزارش ءَ کناں کہ وتی اسٹاف ءَ پابند کنانی اور صفائی ءِ کہ نہ ہونے کی برابر تے صفائی ءِ اسپتال ءِ نظام برابر کن اور ہر چی کہ بوسیدہ نما ٹیبل اتن، بیڈ اتن، بیڈ شیٹ اتنت، تو ایشان ختم کنانی اور او ٹی ءِ تہا یا گائنی ءِ تہا یا وارڈانی تہا نوکیں ہمے کہ سامان چارپائی انت یا دگہ مطلب ضرورت ءِ سامان کپتگ، اودا آوان سرا گرد و غبار انت، آوان بیاریت استعمال ءِ تہا شروع کنگ بہ بنت۔